خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مىليونلىغان كىشىنى لاگېرلارغا قاماپ، ئاسسىمىلياتسىيە ۋە مېڭە يۇيۇش ئېلىپ بېرىشى خەلقئارانىڭ تەنقىدىگە ئۇچراۋاتقان بىر ۋاقىتتا، خىتاي يەنە ئالدامچىلىق قىلىشنى داۋاملاشتۇرماقتا. ئۈرۈمچىدە ئېچىلغان ئاتالمىش ئاپتونوم رايونلۇق مىللەتلەر ئىتتىپاقلىقىنى كۈچەيتىش سۆھبەت يىغىنىدا سۆز قىلغان چېڭ چۈەنگو تۆۋەندىكىلەرنى ئېيتتى. پارتىيەنىڭ مىللەتلەر سىياسىتىنى ئومۇميۈزلۈك ئىجرا قىلىپ، مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنىنى ئەمەلىيلەشتۈرۈپ، ھەرقايسى مىللەتلەرنىڭ باراۋەرلىكى ۋە دۆلەت ئىشلىرىنى ئىدارە قىلىشقا قاتنىشىشىغا كاپالەت قىلىش كېرەك. ئاز سانلىق مىللەتلەرنى كەمسىتىدىغان ياكى ئۇلارنىڭ مىللىي ھېسسىياتىغا زىيان سالىدىغان سۆز ۋە ھەرىكەتلەرنى تۈزىتىش لازىم. پارتىيەنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى سىياسىتىنى ئەمەلىيلەشتۈرۈپ، ئاز سانلىق مىللەتلەرنى سۆيىدىغان زىيالىيلارنى يېتىشتۈرۈپ چىقىش كېرەك. شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش چېڭ چۈەنگونىڭ سۆزلىرىگە رەددىيە بەردى ۋە خىتاينىڭ يالغان يالداقلىرىدىن ئاگاھ بولۇشى كېرەكلىكىنى تەكىتلىدى. ئۇ مۇنداق دېدى: شەرقىي تۈركىستان مىليونلىغان ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلار لاگېرلاردا دەپسەندىچىلىككە ئۇچرىماقتا. ئۇلارنىڭ ئارىسىدا نۇرغۇنلىغان دىنىي ئالىملار ۋە زىيالىيلار بار. ئۇلار مىللىي كىملىكىدىن ۋە دىنىي ئېتىقادىدىن ۋاز كېچىشكە مەجبۇرلانماقتا. خىتاينىڭ بۇ قىلمىشلىرى خەلقئارانىڭ دىققىتىنى تارتىۋاتقان بىر مەزگىلدە، جاللات چېڭ چۈەنگونىڭ يۇقىرىقىدەك سۆزلەرنى قىلىشى ئالدامچىلىقتىن باشقا نەرسە ئەمەس. خىتاي شەرقىي تۈركىستاندا مىليونلىغان كىشىنى تۈرمە ۋە لاگېرلارغا قاماش بىلەن بىرگە، ئۇچۇرنى قاتتىق قامال قىلىپ، بۇ زۇلۇملىرىنى يوشۇرۇشقا ئۇرۇنماقتا. شۇنداق بولۇشىغا قارىماستىن، خىتاينىڭ بۇ قىلمىشلىرى تۈرلۈك يوللار بىلەن پاش بولماقتا. ئۇيغۇر ھازىرقى زامان ئەدەبىياتىدىكى كۆزگە كۆرۈنگەن يازغۇچىلاردىن بىرى بولغان ئەختەم ئۆمەرنىڭ 2017-يىلى 13-ئاپرېل ئايالى بىلەن قوشۇلۇپ تۇتۇپ كېتىلگەنلىكى ئاشكارىلاندى. داڭلىق يازغۇچى ئەختەم ئۆمەر يىراقلاردىن ئانا يۇرتقا سالام قاتارلىق كىتابلىرى ۋە بىر قاتار ھېكايىلىرى بىلەن خەلق قەلبىدىن چوڭقۇر ئورۇن ئالغان. شەرقىي تۈركىستاندا داڭلىق سەنئەتچىلەرمۇ خىتاينىڭ ناھەق تۇتقۇن قىلىشىغا ئۇچرىماقتا. ئىگىلىنىشىچە، داڭلىق ئاۋاز ئارتىسى ۋە ئېتيۇدچى سەۋردىن ئىمام بىلەن ياشلارنىڭ قىزغىن ئالقىشىغا ئېرىشكەن ناخشىچى ھەزرىتەلى مۇھەممەت تۇرسۇن 2018-يىلنىڭ باشلىرىدا تۇتقۇن قىلىنغان. ئۇلارنىڭ قانداق تۆھمەتلەر بىلەن تۇتۇلغانلىقى ئېنىق ئەمەس. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ۋېنېسۇېلادىكى سىياسىي ۋە ئىقتىسادىي كىرىزىس سەۋەبلىك رۇسىيە ۋە خىتاينى ئەيىبلىدى. خىتاينىڭ ۋېنېسۇېلا پىرېزىدېنتى مادۇروغا ماددىي ياردەم قىلىپ، ئىقتىسادىي جەھەتتىن يىمىرىلىشىغا سەۋەب بولغانلىقىنى ئېيتقان پومپېئو ۋېنېسۇېلادىكى رۇسىيە ئەسكەرلىرىنىڭ مەۋجۇتلۇقىنى ئوپئوچۇق ئىغۋاگەرچىلىك دەپ ئاتىدى. رۇسىيە ئامېرىكىنىڭ ئوتتۇرا مەنزىللىك يادرو قوراللىرى ئەھدىنامىسىگە خىلاپلىق قىلغانلىقىنى ۋە بۇ سەۋەبتىن بۇ ئەھدىنامىدىن چېكىنىپ چىققانلىقىنى بىلدۈردى ھەمدە ئىسكەندەر M تىپلىق باشقۇرۇلىدىغان بومبا ئىشلەپچىقىرىشنى باشلىغانلىقىنى ئېلان قىلدى. يادرو قوراللىرى ئەھدىنامىسىدە مۇساپىسى 500 بىلەن 5500 ئارىسىدىكى قۇرۇقلۇقتىن ھاۋاغا قويۇپ بېرىلىدىغان يادرو قوراللىرى ۋە ئادەتتىكى باشقۇرۇلىدىغان بومبىلارنىڭ چەكلىنىشى تەشەببۇس قىلىنغان. سېرىق جىلەتكىلىكلەر فرانسىيە پىرېزىدېنتى ماكرونغا قارشى نارازىلىقىنى ئىپادىلەش ئۈچۈن يەنە كوچىلارغا تۆكۈلدى. ئەڭ دەسلەپتە يېقىلغۇ باھاسىنىڭ ئېشىپ كېتىشى ۋە ئىقتىسادىي سەۋەبلەر بىلەن باشلىغان نامايىشلار كېيىنچە ماكرون ھۆكۈمىتىگە قارشى نامايىشلارغا ئايلاندى. سېرىق جىلەتكىلىكلەر 22-ھەپتىسىدىمۇ پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرماقتا.